نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا اله الا الله محمد رسول الله قرتين بك يا رسول الله صلى الله عليه واله وسلم الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى اليك وصحابك يا سيدي يا حبيب الله قبل سادت رمضان طلب ايده اللہ پیتھی قرآن تھراپی تے بے محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم دے روحانی علاج دے سر سے دی نشست ویچے سر دے بڑا لمبا اور چمکدار بناؤن دا طریقہ دا سنے ہیں میتھی دانے نو نیم کوب کر کے ناریل دے تیل ویچے پہن کے تین ہفتے تک رکھی چھڑو تین ہفتے آنے بعد روزانہ سر دے ہوتے تیل لو دے رہن بال لمبے اور چمکدار ہونا شروع ہو جانے گے اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سونے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ بلا امتیاز رنگ و نسل مذہب و ملت تمام انساناں نوں بیماراں نوں شفا کامل عاجل عطا فرمائیں اللہ اکبر کبیرہ وما علینا الا البلاغ المبین